آ سائیڈ چے۔ حفیظ یار، آپ سک باز ایں۔ ہاں، گڑا۔ ما اے آپ بگوزے پہ دیما دگہ آپے پیداک ایں۔ گڑا شور چی آ جو اے جاگہ شر نہیں۔ میں غلطی کو برزا سائیڈ سائیکل رگڑتا۔ آگو مرو۔ چے بھائی زاہد حاجی گوشتا ترتیب دیگا ایں و سینری ءَ بچارے، کسے اگاں جاگہ پجہ کاری، دچا آپا چا، ارے، اے سائیڈا پدا ایشیں، وتی کچرائے کوٹا۔ اوف، کیا موسم ہے بھائی، زبردست۔ اودا برو، زاہد کرا، زاہد وتی گپ شروع، رائٹ۔ ہائے ویورز، اچھا، ما ادا نشتگیں پکنک ءَ آئیں، نظر دگ گیت کئی جاگہ سک ہرابیں بکواسیں جاگہ گندگا، و سکیں خطرناکیں جاگہ، یعنی اور شریں وشیں جاگہ، کئی شرابیں جاگہ۔ نو۔ اچھے، او، اچھے نیت ہو۔ اجی آپ ادا اشن چا ٹپ مپ بچا، آپ ادا کے رند ادا وشیں۔ ما پاس کتا۔ نو، اشن کے خطرہ ایں جاگہ، نو اور سک بوگا، انگو سیاسیاں اگاں اور آپ یات، ما خطرہ توکا شریں نا، میں چار پنچ چیاں ایں؟ خاندان آں۔ ما وصیت کنگ ءَ۔ تو چشیں ڈنڈا نشتے۔ چیزی بو نا۔ موبائل چی؟ آخری، آخری بلاگ ایں۔ میں آخری گپ ما آگا آپ اتکے دا چیچا کہ آپ ٹپ ہستا و انو خطرہ گھنٹی بجتا۔ آپ خطرہ رہی، زاہد، آپ خطرہ رہی۔ یہ بلوک بھی وہ چگرا میں 4 روچ لاش در لیا۔ اجی کچھ ما پاس کتا۔ ہم پاس کتا، میں برابر، اوکے۔ گوڑا اوکے۔ نظر ہے۔ اگاں ما چاروک گوشی، اگاں ما بچتیں گڑا ای اپلوڈ بی، اگاں نہ بچتیں گڑا بزاں ای اپلوڈ۔ نگندے شما۔ جو مارا چونا نگندے۔ اگاں ما بچتیں ای ویڈیو اپلوڈ بی، برا ای سیاہی پیش دارے کہ جمبر چون ادا خطرناک اور ما بالکل گنوکی ہوں۔ میں ناسرپدی ہیں، میں بچکی ہیں کہ ما مطلب شریں گپے نہیں۔ بلے ما چون وتی پکنک ءَ اتکیں، مارا وش بی انچیں چیلنجانی سامنا کنگ، بلے چونکہ قدرت ہیں، اللہ مارا وت ببخشی۔ ایڈونچرس، ایڈونچرس۔ جی، ہمیں جی، ایڈونچرس۔ اے او لہتے میں، ایڈونچر۔ لہتے میں سنگت تربتا تو اچھی پیغام دیگ لوٹے گئی ویڈیو بچارا۔ تربتا خاص کر میں سنگت لہتے استا گون نہ ہنگو، آئی ویڈیو بگنداں۔ او منی خیال ءَ پنچ سرا جنگ کہ پچا من نشتیں۔ او اچھا، شما بیائے، ما شمارا چیزی اڑکیں دیں، بیائے۔ اور ایشی شما بارے بزانیں کہ چی ما اڑ کنگا۔ کمنٹس بکنے وتی، ہاں، کمنٹ باکس ءَ کمنٹ بکنے کہ چی ما اڑ کنگا، ہر ایک زانتی زانتی۔ اور اچھا نزانی دوست بکنے کہ چی اڑ کنگا ہاں۔ بلوچی توکا ایشی نام ہی ہستے، عام مردم نزانتی ایشی۔ شما باریں کہ ارے کہ زانتی نام بلکتی کہ چی و چی واسطہ ہیں۔ بایدی یار ایشی بزانا۔ ایشی بایدی بزانا۔ بہرحال شاید ترتا چی قبلہ نیمگ بار شاید ترتا چی۔ وہ آپ آگے جاگا ہوں راہ ہمیشی۔ وہ پتہ دوشی نے اور ہیں۔ جاگہ کہ ہستیں تو حفیظ یوسف ہے۔ اے جاگہ ءِ چاروک ہم بزاناں کہ اے شیپ کہ مزنیں ہستیں، اے شیپ ءَ چی مستریں کورے تو گوشے یا کہ چی؟ اے نوکیں راہ ءِ مزنیں ہمش شتیں تو بگو، نظر آباد ءِ و کوچکلات ءِ ملک آباد ءِ جتکیں نوکیں راہ۔ اے چا کیت ایں، ہما سک دور کیت ایں ایشی ءِ کور۔ و باقی نظر آباد ءَ در کیت ایں پاچن کور ءَ۔ نظر ایں، نظر ایں۔ نظر رحمان وتی چتر گونے آ اور سرا پیداک ایں، انجوائے کنیں اور انو سک تیز رشگا ایں، گوارگا ایں اور حاجی جانم گونیں، حاجی نواز اور انجوائے کنگا ایں اور سرا سک اور ما نشتگیں، ما ادا بینگے دیتا، بینگے گرگا اتکیں۔ جی اجی؟ ہاں نا؟ بلے انگو اندے۔ اچھا۔ ہاں، اب تو اور ہی نا، حفیظ شریں ٹکانے گپت نشتہ ظالما۔ منی ادھر شکم پلین آپ آئی۔ گندے کمو۔ ٹماٹر ما کتا ٹماٹر۔ ارے اللہ رحم۔ اللہ رحم۔ اللہ رحم۔ اللہ رحم۔ اور گندگا شما۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ خدا نہ خواستہ کہ ای بے کپی ہوں، ہچ مردم نہ بچی۔ اگاں یہ آپ بیاری اور سخت نہ آگے گی جگہ۔ سجے نیمگا چی آپ باقاعدہ او انگو برزا چی ہم آپ رچگائیں۔ تئی آس مرتا تو ولوگ مچے نہ کرگا۔ چی گو؟ آس بھی مرتا۔ سر نی۔ اڑے راس چی۔ ادا چی آپ پیدا کیں۔ او، اللہ اکبر۔ او۔ اے آس مرتا۔ ٹکوری۔ ادا آپ بالکل تیزیا کو رچگائیں۔ اچھا۔ سک باز۔ سک باز، سک باز رچگائیں۔ او، اودا دیکھ کوری پیدا کیں۔ اودا نوکی کوری پیدا کیں۔ نوکی کوری۔ او ہو ہو ہو۔ پارٹی ہمشے بھائی گپا توکا پترتا اور سک باز ہیں و آپ ہم بڑان ہیں۔ اے دگہ سائیڈ گورے شیپ میپ اے ٹیٹ برزا چا۔ پارٹی ہمشی ورگ تیار ہیں و زاہد سلاد اڈ کنگا ہیں، عاقل ورگ ہیں، پشتا آپ ہم بڑگا ہیں۔ ادا جی کٹگا شر کنگا ہیں۔ ادا اے حفیظ جند ہیں، گوتی بیکار کوٹا۔ ہنزے آ سائیڈ چاہ بنگا ہیں، کڑائی کم ظاہر کا۔ ظاہر نہ بھی، دل لیوڑا۔ اور کہ حفیظ بنا ہے کہ کڑائی۔ کوئٹہ کڑائی، کوئٹہ۔ نام کوئٹہ کڑائی۔ میں پارٹی کو کے نام کوئٹہ کڑائی۔ اسے مسالہ تو کوئٹہ لوٹا ہے۔ زاہد صاحب جھلا بوتا اور برزا آئے گئے۔ دنیا ما شروعات جھلا بوتی کہ بلے آپ زیادہ بوتی ما برزا آتکیں۔ او۔ اچھا۔ یعنی خطرناکیں جاگہے ءَ چہ ما سرکپتگ و برزا پدا اتکگیں۔ ہمے وڑا سرکپاں۔ شاباش۔ پتر۔ Very good. اوہ۔ اوہ، حاجی۔ ارے بھائی، کڑائی بھی تیار ہیں۔ نظر۔ تی کڑائی بھی تیار ہیں۔ آ، کٹا کو تیار ہاں۔ تی لوکیشن۔ برابر ہے یار، بہترین۔ زاہد صاحب۔ ہاں، بہرحال مرچی کی لوکیشن آگ لگائیں گے، چلے کل کراچی والا نہیں ہے۔ ہاں نا۔ کم کیمرہ تو کم جل کہنا۔ اوہ ہو ہو ہو، یہ عاقل صاحب ہیں۔ یار، زبردست۔ اوہ ہو ہو ہو۔ اوہ ہو ہو ہو، زبردست، زبردست۔ صبر شے پچکن ہمو۔ شے پچکن، شے، شے۔ ٹھیک۔ اوہ۔ ویڈیو میں تو صاف کر رہا ہو۔ اوہ ہو ہو ہو۔ جلے گا کیا ہو؟ چائے دا، چائے دا، چائے دا، چائے دا، چائے۔ پدا اور اب شانزگاہیں اور۔ دوزی بو؟ دوزی کو؟ ادھر بیٹھوں، وہاں بیٹھوں۔ مثال ایدر ای نا، ایشی بچے ای سیاہ ایں، ایشی بچے ای دگہ کلر ایں۔ ای سنگ ہم یک سنگ یکی جاگہ ایں، چی واسطہ ایں؟ اندازہ گوشگ، مردم گوشتہ کہ زمین عمر اللہ تعالی ہست مزن کتا۔ ہاں۔ کرناں چہ مطلب ہست زمین اور اے گوشنت کہ روچے مسلسل چہ لگگا گوں، لگگا گوں سیاہ تر بی۔ اور ایشی کہ تو گوشے کہ اے اسپیت ایں، اے بوت کنت نہ لگتا روچا، چا کہ گپ من گوشے کہ لکھانی سال بی ایشاں کنے۔ 1، 2 سال، 10 سال، 20 سال، 100 سال نہ، لکھانی سال یک کوئی ہمے وڑا۔ نوں اے بوت کنت کہ بلیڈ یا لگتا یا مردمے چست کتا یا کہ اور بوتا شیپا اڑینتا، مطلب بازیں علاقہ تو بچار اودا شیپ کہ نہیں، اودا سیاہ سیاہیں ایریا۔ مطلب شیپ کہ سڈن گوشنت نا۔ ہاں، اودا شیپک میپک نہیں، بلیڈ نہ لگتا، کسے نہ، مطلب نہ کٹینتا۔ آ جاگہ سیاہ ہاں، کہ مسلسل لگے۔ آ جاگہ شیپ است چہ اسپیت چہ، اودا کمو چیڑ چاڑ بوتا زمین چیر سنگا۔ شیپ خاصی وجہ۔ من کرا چاہ است۔ موسم زبردست۔ ناکو نہ پیداکے؟ بلے، ناکو جگاڑ۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ برابر ہے۔ ماو۔ شکر وش۔ ما مچے لوگا چہ پیداک آں، پیر چار رستہ لوگ پیشگاہ ما ترگا اتاں۔ من گوں کوہ چکر بی، من وران پیداک نارے گٹا۔ بلے پیالہ میں، بلے، پیالہ میں گی۔ نانو میں گا تو دیر بوتگا۔ بندے من لوگا چہ گونا۔ لوگا چہ ترا ای وڑ گونا۔ ای ترا چا ہمود لوگا گونے ورانی پیداک ہے؟ لوگ کجا کپتا، نوکے راہ کجا کپتا؟ تو وتی جگاڑی حالا نہ دیئے یار۔ دپا سنبھالو۔ دپا سنبھال۔ بگرتے ہم ترا آپا کتے۔ ای نان، نان سر لکے تو شمے کی، کجا لکے تو شمے کی؟ یہ تو سامان میں کجا ایر بوتگا؟ شما سامان مت چیزے کجا ایر بوتگا؟ سامان اش کرا تو زرتگا۔ ما سامان کے نہ زرتگا۔ ہاں، پیالہ جت کہ میگی۔ کجا پیالہ شمے؟ یہ پیالہ سچا میں تو لوگا سچا مانا بیگا۔ یہ انو سلیمان چائے راستے یہ کتا؟ ہاں۔ ہاں۔ یاری، دے، نان دے۔ مارا پتا وہ میں چیزاں مارا صلاح جا پتا۔ تو نزانے سامان میگا؟ ہاں۔ ہر جگہ تی جگاڑی شروع ہے۔ چپ، نالائک۔ ناکو، ناکو۔ ناکو۔ ناکو دزی کا ناکو۔ اے پدا زاداں، جلک دو دزی کا۔ نارش بدوزا۔ تو بگوشتی متر وت داتگا۔ نان رسکی۔ چائے متر وت داتگا۔ نان رسکی ناکو۔ بدے، بدے، بدے۔ شر بوار شے۔ مرچگا بعد دزی نہ کنے، بگوش۔ بوار، بوار، بوار اینو۔ بوار، بوار، دلا بیار۔ دل مراد کجی مرچی؟ دل مراد لوگ کجا بیت؟ من کسا نہ دل مراد۔ دل مراد اٹی متر گو بھی داری، اڑ جگاڑ مگاڑیا۔ جناب بیمار نہیں؟ بیمار؟ بیمار ہے دل مراد۔ کدی بیمار بو؟ من ہے، ما چش کتے بازار۔ شمنے وام پہ بیمار، بیمار، بیمار۔ میرا گھر ہے، میری تی وام آتا، تو چاہ وار، چاہ بوار۔ چاہ بوار بہ دزی مکن۔ دل مراد بیمار نہ کچھ تو کا۔ ناکو ہمیشہ یہ کو جگاڑی کنا ہے۔ دیکھے چوکا۔ ہاں، ہمیں یکی کا پر جگاڑی۔ یہ جگاڑی نہیں تو نان زورتا، چاہ زورتا۔ ارے چونے۔ چائے دزی تو۔ ناکو ایشی کہ دزی کو غلط کو دی۔ شری کو دی، مارا صلاح جتی کے پتا۔ پر میں نا، مارا صلاح جن گئے۔ یہ جگہ ہمیں شری کارے صلاح جن۔ ہر جگہ جگاڑ، انگو کوہ پکنک والا مچ پیسہ تو کوہ چی کنے؟ بولے؟ بورے، بورے۔ ہاں، پسے گارا۔ ترا پاسا؟ تو تی پاس واب بارا کو، پد لوگ اشتے کہ گارے۔ آ دل مراد بتگا۔ این نمشی جندے بتگا۔ دل مراد۔ ہاں، سجی بازار صحیح ہے تو صحیح نہیں۔ تی جند صحیح نہیں۔ تو بکی دنیا میں بول دنیا بات تم لڑ لڑ، نہیں بول مکن لڑ، تنے بڑھ میں۔ تو تی شراز کارڈ اب تو ڈریوری جاگے لگائی رہے۔ ہاں؟ شراز کارڈ ترا؟ ہاں، ہما ساڈا ہستے، ہما زمانی ساڈا۔ ہاں، وہ نہ چلی۔ ہاں۔ تو باند برو تم پہ نادرا دگہ یکی کش۔ کمپیوٹر والا۔ چی ڈریوری؟ ڈریوری، ٹرک کی ڈریور، ٹرک چلانے زانے۔ ٹرک ڈریور، ٹرک ڈریور نہ زانے ما۔ ٹرک کے ڈمپر چلانی۔ اے نہ تو جگاڑی کا۔ ڈمپر۔ تو ہمیں یکی کا داشت جگاڑی کا۔ گڑا ترن باند روش تو ڈریوری۔ نہ تو ارے تا چک نہ زان۔ ترا۔ اے ڈمپر تا چی؟ ڈمپر بڈ گیر پہ نوارا یا دو ہاں۔ اے تو لازم واڑے کانتے۔ ڈمپر تا چی؟ ما رہی۔ تو تراوے۔ چاہ بور۔ چاہ بور برو۔ ہاں؟ چاہ پیالہ، چاہ بور پیالہ ایر کن۔ پیالہ برگی نہیں کو۔ ہاں؟ ادا دی لوئی موئی گیرتا آ کسگا نا۔ یہ تم یاد کر۔ آ دے شیپ جل جل لگا ایران۔ ما بلے آواز نہ کس نہیں تھا۔ یار پروا نہیں۔ سواری ہوا؟ نہیں، سواری کو نہیں سواری۔ نہ، نہ، بزرگ ہے۔ نہ، نہ، بزرگ نہ کو بارے۔ بزرگ ہے۔ ہاں؟ بس راہ شدی کے ورے۔ ہاں؟ بس نہیں وہ۔ ہاں، بارے کو شدی کے ورے۔ پیالہ بارے کو نا۔ نہیں، نہیں، نہ، پیالہ ہی کا۔ ہاں۔ پیالہ بے گے۔ پیالہ ہی کا۔ پیالہ بابر کو پتہ بار جواب دے۔ تی جیند روتے بروتے۔ یہ چاہ بولے کو چاہ۔ دیکھا جان نام منگا کہ ما سمجھا یہ کائی کتا۔ بدنام بھی مانا۔ چاہ نہ۔ بس تو ون نام چاہ، چاہ بولے۔ چاہ بولے لے۔ تے میسج آ؟ آؤ۔ سارے اٹھے واشی گڑا۔ نہ، نہ، بارے کو پسیا دیں گے گڑا۔ پاسا مدے گڑا۔ ہاں۔ تو نہ، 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 شر وات بولے۔ چکے نو۔ نہ، وات بولے، وات بولے۔ اللہ معاف۔ اچھا، مرچی ما اتکیں پکنک ءَ، وشیں پکنک ءَ، اور مرچی قدرتی مئے کرا شمبے جگاڑ ما ڈیک داتگ ءَ دا۔ ہاں۔ لانٹو، ناکو شمبے، ناکو شمبے مدی۔ لانٹو کے چنگا، تو ما ڈیک دا، ہمشے ما نشتی دیوان کرتے۔ مرچی ما ناکو شمبے اچھی وڑے گیرین تو بیچارے کچھ ما وتارا زانتکاری کا۔ چی؟ یہ بارے؟ یہ نا، ہاں۔ یہ تو سال میں یہ شام تک، اس پہ تو، میں چار ماہیں کی۔ چار ماہیں گی؟ یہ چار ماہیں گی، ایشیا چکانی میس کے علاوہ بھی نا، سب سرا۔ اچھا۔ ایشیا لاڈ سیاں، بڑا انو ننکا اناوارا پورے پورے، دپی پورے پورے دیاں۔ یہ چار ماہیں گی، ایشیا تو سب کرنے تو، اور پیر کو تو 500 تو کا، تو چھ ہوتا ہے۔ کجام دراج کے، کجام دراج کے؟ ہاں؟ بدا، بدا، درچکا بدا۔ چار ماہیں گی۔ یہ وہ کون گیری؟ اے ہے۔ ہاں؟ اے دو من سے اندر۔ آؤ، یہ کول گیری پکا یا۔ کیا کچھ کول گیری؟ دو چار ماہیں گی۔ ہاں؟ تو مردم تھکتی ہے، ما ناکو ما گوشتی تجربہ باز ہے، یہ کول گیری۔ کول من چمبا، چمبا نہیں۔ یا، کول میری نہیں ہے۔ من دیوین کرے۔ مارا۔ چلے، یہ چہ درچکی؟ ما وش کدا نہیں۔ اے؟ اے توسوی۔ اے توسوی۔ ہاں۔ اے توسوی، یعنی، رودی بہار گئی کھائی توسوی، توسو۔ کجا درچ کجا؟ ہاں؟ اے ولا کوئی شرکی کوٹے کوٹے۔ پیدا بیتگا۔ لا، کوئی ہچ نہ سا۔ روزگار وقت آئے شما۔ ہاں یار، چونیں لوکیشن یا نظر تو چاہ ہاٹ کنگا ہے۔ جھلا آپ ہے۔ ہاں، اچھا۔ برزا چاہ۔ حاجی، حالاں بدے۔ زبردست آپی مچھی۔ ہو نا۔ اس میں آپے وہ ہو رہے نہیں ہو رہے، وہ پھر آپے تو کو دونوں جلدی کر۔ او یار۔ اس طرح وقت میں آپے تو کو چھاگ راستہ۔ آپے تو کو چھاگ راستہ۔ آپے تو کو میں چھاگ راستہ۔ واہ رے یار۔ اچھا، اچھا، بولتے کہ سر آپ چھاگ راستہ۔ لیٹر بولے نا، لیٹر سب رکیں۔ اشی پارٹی میں چائیں مرچگیں، اے چاہ وریں و ما سلامتی دیم پہ وتی لوگا، وتی بازارا۔ باقی ویڈیو بچارے، ویڈیو شا بچارے۔ باقی وتی کمنٹس ہمارا لازم بدیے۔ منتوار شما۔ اللہ میارے۔